أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دال زبر دا، دال زيد دي، دال بيش دو، دا دي دو. تا زبر دا، تا زير دي، تا بيش تو، تا تي تو. صاد زبر صو، صو، صاد زير صي، صاد بيش صو، صو، صي، صو، صو، صي، صو. سين زبر س، سين زير سي، سين بيش سو، س، سي، سو. زا زبر ز، زا زير زي، زا بيش زو، ز، زي، زو. ظا زبر ظا، ظا زير ظي، ظا بيش ظو، ظا، ظي، ظي، ظو. ذال زبر ذا، ذال زير ذي، ذال بيش ذو، ذا، ذي، ذو. فا زبر ثا، فا زير ثي، فا بيش ثو، فا، ثي، ثو. فا زبر فا، فا زير في، فا بيش فو، فا، في، فو. واو زبر و، واو زير وي، واو بيش و، و، وي، وو. با زبر با، با زير بي، با بيش بو، با، بي، بو. ميم زبر ما، ميم زير مي، ميم بيش مو، ما، مي، مو.